مکے دے مشرک ہن، انہاں دے اندر بد عقیدگی بڑی ہئی۔ جیڑھے مشرک ہن مکے دے، انہاں دے اندر اے بیماری وی ہئی کہ او آخرت دا انکار کریندے ہن۔ ݙیکھو میری طرف، او قیامت دے ݙینہہ دا انکار کریندے ہن۔ اللہ پاکا کیویں کریندے ہن؟ میرے سامݨے اللہ کریم دا قرآن ہے، سورت دا ناں سورہ یاسین ہے۔ اللہ کریم فرمیندے، ہݙیاں سڑیاں ہویاں، ڳلیاں ہویاں، ایویں بوسیدہ قسم دیاں ہݙیاں چا کے نبی پاک کنے آ ویندے ہن۔ مکے دے مشرک اعتراض کریندے ہن، ٹھٹھا کریندے ہن، مذاق کریندے ہن، مخول کریندے ہن تے تبصرہ کریندے ہن، آہدے ہن، آہدے جو ودے ہو قیامت آوݨی ہے، آہدے جو ودے ہو محشر دا ݙینہہ لڳݨے، آہدے جو ودے ہو مرݨ دے بعد اٹھݨے۔ اگر اٹھݨے تاں ایں مردہ ہݙی کوں کون زندہ کریسی؟ اگر قیامت دا ݙینہہ لڳݨے، اے ڳلی سڑی ہوئی ہݙی کوں کون گوشت چڑھیسی؟ من یحیی العظام وہی رمیم۔ اے سڑ ڳئی ہے، ڳل ڳئی ہے، ختم ہو ڳئی ہے، ایکوں بھلا کون زندہ کریسی؟ اللہ کریم نے جواب دے اندر ارشاد فرمائے، اے میرا پیغمبر، مقتدا، مجتبیٰ، مصطفیٰ، اے ساری کائنات دا رہبر تے رہنما، انہاں لوکاں کوں جواب ݙے ݙے۔ اگر اے بوسیدہ قسم دیاں ہݙیاں چا کے تیرے سامݨے آئے کھڑن جو انہاں کوں کون زندہ کریسی، انہاں کوں کیویں زندہ کریسی، جواب ݙے ݙے، انا نحن نحیی الموتیٰ۔ اللہ کریم نے فرمائے، اساں زندہ کرݨے، اساں زندہ کرݨے۔ اے ساݙی صفت ہے دوبارہ موتیٰ کوں زندہ کرݨا، اے ساݙی عادت ہے دوبارہ مرݨ والے کوں اٹھاوݨا۔ اے اللہ کریم نے اعلان فرمائے، اساں زندہ کرݨے۔ اللہ ضرور زندہ کریسی، اللہ نے ضرور قیامت دا ݙینہہ لاوݨے، اللہ نے ضرور محشر دا ݙینہہ لاوݨے، اللہ نے ضرور قیامت برپا کرݨی ہے، اللہ نے اپݨی عدالت لاوݨی ہے۔ جے اللہ نے اٹھاوݨا نہ ہووے ہا، جے اللہ دی عدالت نہ لڳݨی ہووے ہا، جے اللہ کریم دی قیامت دا ݙینہہ نہ آوݨا ہووے ہا، اللہ قرآن پاک اچ ایں کݙاہیں نہ فرماوے ہا۔ کتھاں لکھیا کھڑے؟ اللہ فرمیندے، کان مقدارہ 50 الف سنۃ، او 50,000 سال دا ݙینہہ ہووݨے۔ اگر قیامت دا ݙینہہ نہ آوݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ فرماوے ہا، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اگر آخرت دا عقیدہ نہ ہوندا، اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، لو یفتدی من عذاب یومئذ ببنیہ و صاحبتہ و اخیہ و فصیلتہ التی تؤویہ و من فی الارض جمیعا۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ دوبارہ کھڑا نہ کرݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، اذا زلزلت الارض زلزالہا و اخرجت الارض اثقالہا و قال الانسان ما لہا۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا یقبل منہا شفاعۃ ولا یؤخذ منہا عدل ولا ہم ینصرون۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، فتبارک اللہ احسن الخالقین، ثم انکم بعد ذلک لمیتون، ثم انکم یوم القیامۃ تبعثون۔ اللہ کریم نے فرمائے، اے عقیدہ بݨا، اے ایمان بݨا۔ اللہ کریم دی دنیا ختم تھیوݨ دے بعد اللہ نے محشر دا ݙینہہ لاوݨے تے اللہ نے دوبارہ بندے کوں پیدا کر کے میدان قیامت کھڑا کر۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. اللهم صل على محمد وعلى آل محمد. سارے بزرگ بھرا درود شریف پڑھ گھنو۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی۔ انتہائی ذی وقار علماء کرام و قابل احترام معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، کافی دیر توں تساں احباب تشریف فرما ہو اور جماعت دے جید علماء کرام اور خطباء عظام دی بامقصد گفتگو سماعت فرما چکے ہو۔ خطیب پاکستان، قاری القرآن حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب، استاذ محترم شیخ الحدیث والتفسیر حضرت مولانا محمد عبداللہ سبحانی صاحب، مناظر اسلام مفتی جماعت حضرت مولانا مفتی عطا اللہ اعوان صاحب، خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا عطا اللہ سبیل صاحب، اور ایویں ہی برادر مکرم حضرت مولانا رانا محمد صابر ظہیر صاحب۔ اللہ تعالیٰ سب علماء کرام دے بیان کرنے کوں قبول فرماوے اور عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جیڑھے دور اچ، جیڑھے زمانے اچ نبی بݨ کے تشریف گھن آئے اور آپ جیڑھے زمانے اچ مبعوث ہوئے، اوں زمانے دی حالت اور کیفیت کیا ہئی؟ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر بیان فرمایا، ظہر الفساد فی البر والبحر۔ سرزمین عرب تے مکہ مکرمہ دے اندر نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی بعثت توں پہلے، آپ دی آمد توں پہلے، آپ دی ولادت توں پہلے اور آپ دی ختم نبوت توں پہلے حالات کجھ اس قدر ہن کہ اللہ تعالیٰ فرمیندے ہر پاسے فساد ہی فساد ہے۔ خشکی دے اندر فساد ہن، تری دے اندر فساد ہن۔ خشکی اور تری دا معنی اے ہے کہ فساد بہت زیادہ۔ اور فسادات توں مراد کیا ہے کہ آپس دی کھاپت بہت زیادہ ہے۔ اللہ نال شرک بڑا ہے، بدامنی بڑی ہے، چوری چکاری، ڈکیٹی، بدمعاشی، شراب نوشی، بدکاری، غیر اخلاقی جرائم بہت زیادہ۔ حیا دی جگہ تے بے حیائی بہت زیادہ ہے، سچ دی جگہ تے جھوٹ بہت زیادہ ہے، امانت دی جگہ تے خیانت بڑی ہے۔ مختلف قسم دے بیماریاں نال، برائیاں نال معاشرہ ڳلیا پیا اور معاشرہ تباہ و برباد تھیا پیا۔ پورے معاشرے دی عکاسی اور ترجمانی کریندے ہوئے اللہ نے ہکو لفظ استعمال کیتے کہ ظہر الفساد فی البر والبحر، کہ ہر پاسے فساد ہی فساد ہے۔ اے مکے دے اندر فساد پیدا کیوں ہن؟ سرزمین عرب تے اے چیزاں ہن کیوں؟ اوندی وجوہات کیا ہے؟ کیوں آپس دی کھاپت آئی؟ کیوں دھی بھیݨ دی پہچاݨ تے سنڄاݨ کائنا آئی؟ کیوں ماں باپ دی عزت کائنا کیتی ویندی آئی؟ پاݨی دی جگہ تے شراب دا استعمال کیوں کیتا ویندا؟ اے سارے معاشرے دی بد امنی، معاشرے دا فساد اور معاشرے دی ساری برائی آخر کیوں پیدا تھئی؟ کیا وجہ ہے؟ جیندے وچوں پہلی وجہ جیڑھی میکوں سمجھ آئی ہے، او اے ہے کہ مکے دے اندر، سرزمین عرب تے شرک بہت زیادہ ہے۔ اور یاد رکھیا کرو، جتھاں شرک ہووے، اتھاں فساد آندے۔ شرک دی ضد ہے توحید، جتھاں توحید ہووے، اتھاں امن ہووے۔ اور امن دی ضد ہے فساد، جتھاں شرک ہووے اتھاں فساد آندے۔ الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ امن والی نعمت اللہ تعالیٰ انہیں لوگوں کوں عطا کریندے جنہاں دے اندر شرک نہ ہووے، اور جیڑھے لوگ شرک کریندے ہوون، اللہ تعالیٰ انہیں دے ملک اچ، انہیں دے وطن اچ، انہیں دے ماحول اچ، معاشرے اچ اللہ فساد پیدا کر ݙیندے۔ شرک بہت بڑا گناہ ہے، شرک کبیرہ گناہ ہے۔ بندہ مر ڳئے، مرݨ توں بعد بندے دے ہر کیتے برے عمل دی معافی دی امید رکھی ونڄ سڳدی ہے۔ شرک ایک ایسا گناہ ہے جیندی مرݨ دے بعد معافی دی کوئی امید نہیں۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اگر رب چاہوے، بندے دے باقی سارے بد اعمالیاں کوں معاف کر سڳدے، او وی اگر اللہ چاہوے۔ شرک دی کوئی معافی نہیں۔ شرک جتھاں وی ہے، اتھاں فساد ہے۔ نونہہ سس دا جھیڑا اتھائیں ہوسی جتھاں شرک ہوسی، اولاد تے ماں باپ دی اݨ بݨ اتھائیں ہوسی جتھاں شرک ہوسی، پاݨی دی جگہ تے شراباں استعمال اتھائیں کیتیاں ویندیاں ہوسن جتھاں شرک ہوسی۔ شرک دی وجہ توں عرب دی زمین تے بہت زیادہ فساد ہے۔ یہ پہلی وجہ ہے شرک۔ اور شرک ہے کیا؟ اللہ تبارک و تعالیٰ دی ذات نال کہیں غیر کوں ملا چھوڑنا، رلا چھوڑنا، سغراند کٹھی چا کرنی، جیویں اللہ ہے، اونویں او ٻہے، ایکوں شرک آہدے۔ اللہ اپݨی ذات اچ وحدہ لا شریک ہے، اللہ سارے شریکیں عیبیں کے پاک ہے۔ بندہ جے جیݙا ولی بݨ ونڄے، جے جیݙا نبی بݨ ونڄے، اللہ تاں نہیں بݨ سڳدا۔ ولایت اپݨی جا تے برحق ہے، نبی دی نبوت اپݨی جا تے برحق ہے، بزرگ دی بزرگی برحق ہے، نیک لوگیں دے نیک اعمال برحق ہن، لیکن اللہ دی ذات نال کہیں کوں رلاوݨا اور اللہ دے برابر کہیں کوں جگہ ݙیوݨا اور اللہ دے برابر کہیں کوں کھڑا کرݨا، اے شرک ہے۔ اے جیڑھی ریاست تے جیڑھے ملک اچ پیدا کیتا ونڄے، اتھاں فساد ہی فساد ہو۔ یا رب دیاں صفتاں چا کے کہیں غیر اچ پیدا کر ݙیوݨا، اے وی شرک ہے۔ جیڑھی صفت میݙے رب دی ہے، او صفت اساں کہیں غیر اچ منوں، اے شرک ہے۔ اور جتھاں اے عقیدہ ہووے، اے عمل ہووے، اتھاں فساد ہووے۔ نبی دے آوݨ توں پہلے مکے اچ ٻہوں فساد ہن، اور انہیں فسادات دی جیڑھی پہلی وجہ ہے، او شرک ہے۔ نمبر 2، اے مکے دے اندر فسادات کیوں تھئے؟ اوندی ݙوجھی وجہ کیا ہے؟ سبب کیا ہے ݙوجھا؟ او اے ہے کہ بد عقیدگی بڑی ہئی۔ سرزمین عرب تے اہل مکہ دے اندر بد عقیدگی بڑی ہئی۔ عقیدے خراب ہن، جنہاں دے وچوں ہک عقیدہ اے وی ہا، اللہ تبارک و تعالیٰ دی ذات دے علاوہ بھا دی پوجا کیتی ویندی ہئی۔ بھا دی پوجا کیتی ویندی ہئی، آتش پرستی ٻہوں ہئی، اڳ دی پوجا کیتی ویندی ہئی، اڳ کوں خدا تے رب سمجھا ویندا۔ ایں بد عقیدگی دی وجہ توں فساد ہی فساد۔ عبادت صرف اللہ کریم دی۔ اللہ دے علاوہ غیر دی عبادت رب کوں گوارا نہیں، اور نہ ہی اسلام تے ایمان ایں چیز دی اجازت ݙیندے۔ واعبد ربک حتیٰ یأتیک الیقین۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ ان اللہ ربی وربکم فاعبدوہ ھذا صراط مستقیم۔ عبادت صرف رب دا روا ہے، رب دا طریقہ ہے، رب دا حق ہے، اور تقاضا ہے کہ اللہ دی ہی عبادت کیتی ونڄے، کیونکہ اللہ ساری کائنات دا پالݨ ہار ہے۔ اللہ دے علاوہ غیر دی عبادت کرنا، غیر دے سامݨے جھکݨا اور اس قسم دا شرک اور بد عقیدگی پیدا کرنا، اے ایسیاں بیماریاں ہن جنہاں دی وجہ توں فساد ہی پیدا تھی۔ شرک ٻہوں زیادہ ہئی۔ نمبر 2، آتش پرستی ٻہوں زیادہ ہئی۔ نمبر 3، دہریہ عقیدہ رکھیا ویندا ہا، یعنی لوگ اللہ تعالیٰ دی ذات دے منکر ہن، رب دا وجود نہ منیندے ہن۔ اڄ ساݙے اچ ہی کئی لوگ ایہو جہے ہن جیڑھے رب دے وجود دے منکر ہن۔ اللہ دا کوئی وجود نہیں، دہریہ عقیدہ رکھݨ والے۔ حالانکہ صحیح عقیدہ اے ہے اہل السنہ دا، اہل الحدیث دا، جیڑھا قرآن و حدیث دا عقیدہ، صحیح منہج اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ دا پاک وجود ہے۔ اللہ دا وجود ہے، اللہ دیاں اکھاں ہن، اللہ دے ہتھ ہن، اللہ دی زبان ہے، اللہ دے پیر ہن، اللہ دا وجود ہے، اللہ دی زبان ہے۔ لیکن یاد رکھائے، اساں ایں نہیں سے آکھ سڳدے کہ اللہ دا وجود ایویں ہے جیویں ساݙا ہے۔ لیس کمثلہ شیء۔ اللہ کوں مثالیں نال نہیں سمجھایا ونڄ سڳدا۔ اللہ مثالیں کے پاک ہے۔ اللہ دا وجود ہے پر ایویں نہیں جیویں ساݙا ہے۔ کما یلیق بشانہ۔ اللہ دا وجود اوویں ہے جیویں اللہ کریم دی ذات کوں چھکدے تے ٹھاندے تے پھٻدے۔ جیویں اللہ آپ اکبر ہے، ایویں اللہ دا وجود وی اکبر ہے۔ جیویں اللہ دی ذات وݙی ہے، ایویں اللہ دا وجود وی وݙا ہے۔ ہے ضرور۔ بل یداہ مبسوطتان۔ اس طرح دیاں قرآن پاک وچ کئی مثالاں ہن۔ وہو السمیع البصیر۔ سݨدے، ݙیہدے۔ اللہ دے ہتھ ہن، اللہ دا وجود ہے۔ اے عقیدہ برحق ہے۔ اوں ویلے دے دور دے لوگ ہوندے ہن جنہاں دا اے عقیدہ ہا کہ اللہ دا کوئی وجود نہیں۔ اڄ دے جیڑھے اے عقیدہ رکھدن، او آہدن پکھے اچ اللہ دا وجود ہے، سپیکر اچ اللہ ہے، نعوذ باللہ من ذالک، دیوار اچ اللہ ہے، جانوریں اچ اللہ ہے۔ اے جیڑھی شے دنیا دی حرکت کریندی ہے، ایندے اچ اللہ ہے تے حرکت تھیندی ہے، ورنہ نہیں۔ حالانکہ ذات دے اعتبار نال، وجود دے اعتبار نال اللہ عرش تے مستوی ہے، الرحمن علی العرش استویٰ۔ لیکن صفت دے اعتبار نال، قدرت تے طاقت تے کنٹرول تے اختیار دے اعتبار نال اللہ پوری کائنات اچ موجود ہے۔ فساد دی پہلی وجہ شرک ہئی۔ اوں ویلے دے فساد دی ݙوجھی وجہ آتش پرستی ہئی، بھا دی پوجا۔ اوں ویلے دے فساد دی تریجھی وجہ دہریہ عقیدہ رکھݨا ہا، اللہ دے وجود دا انکار۔ اور اوں ویلے دے فساد دی چوتھی وجہ اے ہے، جیڑھی اللہ نے ہیں آیت کریمہ اچ ݙسائی ہے، بما کسبت ایدی الناس۔ لوگیں دی اپݨی بداعمالی اتنا ہئی، بھیڑے کرتوت اتنا تھی چکے ہن جو اللہ نے فساد پیدا کر ݙتا۔ جتھاں بداعمالی ہووے، اتھاں فساد پیدا تھیوے۔ اور پنجویں اور آخری وجہ جیڑھی میں ذکر کرݨا چاہناں اور جیڑھی میݙی لب کشائی اور موضوع دا سخن ہے، او اے کہ لوگ جیڑھے ہن، جتھاں فساد ہن، جتھاں نبی نبی بݨ کے آئے، او لوگ جیڑھے ہن، اے عقیدہ رکھدے ہن کہ اے جہان مٹھا تے اڳلا کائیں ݙٹھا۔ یعنی انہاں دا عقیدہ ہا کہ مرݨ دے بعد ول اٹھݨا کوئی نہیں۔ یعنی او آخرت دے منکر ہن، آخرت دا انکار کریندے ہن، قیامت دے روز دا انکار کریندے ہن، محشر دے ݙینہہ دا انکار کریندے ہن۔ حالانکہ آخرت دا عقیدہ رکھݨا چاہیدا ہے۔ مسلمان دا عقیدہ ہوݨا چاہیدا ہے کہ مرݨ دے بعد اٹھݨے، اللہ دے سامݨے پیشی تھیوݨی ہے، حاضری لڳݨی ہے۔ اہل ایمان دی اللہ نے صفت ݙسائی ہے، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون۔ اے عقیدہ ہا اہل ایمان دا۔ جیڑھے لوگ غیب تے ایمان رکھدن، اللہ دے ݙتے ہوئے رزق وچوں خرچ کریندن، نمازاں قائم کریندن تے قرآن پاک تے ایمان رکھدن، پچھلے کتابیں تے ایمان رکھدن۔ انہیں دی ہک صفت اے وی ہے، اللہ فرمیندے، او آخرت دے ݙینہہ تے یقین رکھدن۔ جیڑھا آخرت تے یقین نہ رکھے، اوندا ایمان بالغیب بیکار ہے۔ جیڑھا آخرت تے یقین نہ رکھے، اوندی نماز قائم کرݨا بیکار ہے۔ جیڑھا آخرت تے یقین نہ رکھے، اوندا رزق خرچ کرݨا بیکار ہے۔ جیڑھا آخرت تے یقین نہ رکھے، اوندا قرآن تے یقین رکھݨ بیکار ہے۔ جیڑھا آخرت تے یقین نہ رکھے، اوندا سابقہ کتابیں تے ایمان رکھݨا بیکار ہے۔ ایں واسطے اللہ نے سارے صفتیں دے آخر وچ آخرت دا ذکر کیتے۔ آخرت کوں رب نے ایں مقام تے بنیاد بݨائے تے باقی سارے کوں اللہ نے اتے عمارت بݨائے۔ یعنی آخرت نہ ہووے تاں ول پہلے آلے سارے اعمال بیکار ہن۔ نبی کریم نے جتھاں ارکان ایمان ݙسائن، اتھاں امام کائنات نے آخرت دا ایمان آخر وچ ݙسائے۔ اور آخر دا معنی اے وے کہ ایندے توں پہلے آلیاں چیزاں اوں ویلے فائدہ ݙیسن، جیڑھے ویلے اے آخری شے فائدہ ݙیسی۔ آپ نے فرمائے، ارکان ایمان چھی ہن، أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله والقدر خيره وشره والبعث بعد الموت۔ اللہ دی ذات تے ایمان، نمبر 2 اللہ دے رسولیں تے ایمان، نمبر 3 اللہ دے فرشتیں تے ایمان، نمبر 4 اللہ دے کتابیں تے ایمان، نمبر 5 اللہ دے فیصلے تے اللہ دی تقدیر تے ایمان، نمبر 6 مرݨ توں بعد دوبارہ اٹھݨ تے ایمان۔ والبعث بعد الموت۔ اے عقیدہ بڑا اہم ہے۔ بندے دا اے عقیدہ ہووے جو مرݨ دے بعد کیا کرݨے؟ اٹھݨے۔ جیندا اے عقیدہ نہیں، او کݙیں جرائم نہیں چھوڑ سڳدا۔ جیندا اے عقیدہ نہیں، او کݙیں پکا سچا مسلمان نہیں بݨ سڳدا۔ بندے کوں نماز دو گھن آندے، ایہو آخرت دا عقیدہ۔ شراباں بندے کے چھڑویندے، ایہو آخرت دا یقین۔ بندے کوں دھی بھیݨ دے حق کھاوݨ کے بچیندے، ایہو آخرت دا عقیدہ۔ بندے کوں دنیا کائنات دے اندر شراب کنے بچیندے تے اے آخرت دا عقیدہ۔ بندے کوں سچا پکا مسلمان بݨیندے، اے آخرت دا عقیدہ۔ جیندا عقیدہ آخرت ہی نہیں، جیڑھا مرݨ توں بعد اٹھݨ تے یقین ہی نہیں کریندا، اے کݙیں سچا تے سچا مسلمان نہیں ہو سڳدا۔ توجہ میری طرف۔ اے عقیدہ بݨاؤ، مرݨ دے بعد اٹھݨے۔ پچھے سوچ سمجھ کے بندہ ہتھ چیندے، سوچ سمجھ کے بندہ زبان چلیندے۔ چادر دیکھ کے پاؤں پھیلائیے، کیا مطلب ہے؟ پہلے سوچو، پہلے تولو، پھر بولو۔ اے ساریاں صفتاں اوں ویلے پیدا تھیسن جیڑھے ویلے بندے دا اے عقیدہ ہوسی کہ مرݨ دے بعد اللہ دے سامݨے حاضری ضروری ہے۔ جیڑھا آکھے اے جہان مٹھا اڳلا کائیں ݙٹھا، او مسیت کیا کرݨ آسی؟ اوندے آوݨے ہی کائیں۔ اوکوں تاش دی محفل کے موقع ہی نہیں ملݨا۔ اوکوں لڈو کنے وقت ہی نہیں ملݨا۔ اوکوں دنیا دی بے حیائی کنے ٹائم ہی نہیں ملݨا۔ لہذا اے عقیدہ ہوݨا چاہیدا ہے جو آخرت آوݨی ہے۔ آوݨی ہے کہ نہیں آوݨی؟ بولو یار، ݙیکھو میݙو ذرا، مرݨ دے بعد اٹھݨے یا نہیں اٹھݨے؟ کیا خیال ہے؟ مرݨ دے بعد اٹھݨے، آخرت آوݨی ہے، قیامت آوݨی ہے، محشر دا ݙینہہ لڳݨا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک وچ فرمایا، جیڑھے مکے دے مشرک ہن، انہاں دے اندر بد عقیدگی بڑی آہی۔ جیڑھے مشرک ہن مکے دے، انہاں دے اندر اے بیماری وی آہی کہ او آخرت دا انکار کریندے ہن۔ ݙیکھو میری طرف، او قیامت دے ݙینہہ دا انکار کریندے ہن۔ اللہ پاکا کیویں کریندے ہن؟ میرے سامݨے اللہ کریم دا قرآن ہے، سورت دا ناں سورہ یاسین ہے۔ اللہ کریم فرمیندے، ہݙیاں سڑیاں ہویاں، ڳلیاں ہویاں، ایویں بوسیدہ قسم دیاں ہݙیاں چا کے نبی پاک کنے آ ویندے ہن۔ مکے دے مشرک اعتراض کریندے ہن، ٹھٹھا کریندے ہن، مذاق کریندے ہن، مخول کریندے ہن تے تبصرہ کریندے ہن، آہدے ہن، آہدے جو ودے ہو قیامت آوݨی ہے، آہدے جو ودے ہو محشر دا ݙینہہ لڳݨے، آہدے جو ودے ہو مرݨ دے بعد اٹھݨے۔ اگر اٹھݨے تاں ایں مردہ ہݙی کوں کون زندہ کریسی؟ اگر قیامت دا ݙینہہ لڳݨے، اے ڳلی سڑی ہوئی ہݙی کوں کون گوشت چڑھیسی؟ من یحیی العظام وہی رمیم۔ اے سڑ ڳئی ہے، ڳل ڳئی ہے، ختم ہو ڳئی ہے، ایکوں بھلا کون زندہ کریسی؟ اللہ کریم نے جواب دے اندر ارشاد فرمائے، اے میرا پیغمبر، مقتدا، مجتبیٰ، مصطفیٰ، اے ساری کائنات دا رہبر تے رہنما، انہاں لوگاں کوں جواب ݙے ݙے۔ اگر اے بوسیدہ قسم دیاں ہݙیاں چا کے تیرے سامݨے آئے کھڑن جو انہاں کوں کون زندہ کریسی، انہاں کوں کیویں زندہ کریسی، جواب ݙے ݙے، انا نحن نحیی الموتیٰ۔ اللہ کریم نے فرمائے، اساں زندہ کرݨے، اساں زندہ کرݨے۔ اے ساݙی صفت ہے دوبارہ موتیٰ کوں زندہ کرݨا، اے ساݙی عادت ہے دوبارہ مرݨ آلیاں کوں اٹھاوݨا۔ اے اللہ کریم نے اعلان فرمائے، اساں زندہ کرݨے۔ اللہ ضرور زندہ کریسی، اللہ نے ضرور قیامت دا ݙینہہ لاوݨے، اللہ نے ضرور محشر دا ݙینہہ لاوݨے، اللہ نے ضرور قیامت برپا کرݨی ہے، اللہ نے اپݨی عدالت لاوݨی ہے۔ جے اللہ نے اٹھاوݨا نہ ہووے ہا، جے اللہ دی عدالت نہ لڳݨی ہووے ہا، جے اللہ کریم دی قیامت دا ݙینہہ نہ آوݨا ہووے ہا، اللہ قرآن پاک اچ ایں کݙاہیں نہ فرماوے ہا۔ کتھاں لکھیا کھڑے؟ اللہ فرمیندے، کان مقدارہ 50 الف سنۃ، او 50,000 سال دا ݙینہہ ہووݨے۔ اگر قیامت دا ݙینہہ نہ آوݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ فرماوے ہا، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اگر آخرت دا عقیدہ نہ ہوندا، اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، لو یفتدی من عذاب یومئذ ببنیہ و صاحبتہ و اخیہ و فصیلتہ التی تؤویہ و من فی الارض جمیعا۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ دوبارہ کھڑا نہ کرݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، اذا زلزلت الارض زلزالہا و اخرجت الارض اثقالہا و قال الانسان ما لہا۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا یقبل منہا شفاعۃ ولا یؤخذ منہا عدل ولا ہم ینصرون۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اگر قیامت دا ݙینہہ نہ لڳݨا ہوندا، اللہ ایں کݙاہیں نہ آکھے ہا، فتبارک اللہ احسن الخالقین، ثم انکم بعد ذلک لمیتون، ثم انکم یوم القیامۃ تبعثون۔ اللہ کریم نے فرمائے، اے عقیدہ بݨا، اے ایمان بݨا۔ اللہ کریم دی دنیا ختم تھیوݨ دے بعد اللہ نے محشر دا ݙینہہ لاوݨے تے اللہ نے دوبارہ بندے کوں پیدا کر کے میدان قیامت کھڑا کرݨا۔ کیا خیال ہے؟ ہے عقیدہ؟ اٹھݨے کہ نہیں اٹھݨے؟ کیڑھے منہ نال شراباں پیندے ہو؟ جے اٹھݨے، مرݨ دے بعد اللہ دے سامݨے پیشی پووݨی ہے تاں کیڑھی سوچ تے دھی بھیݨ دا حق کھاندے ہو؟ جے اللہ کریم دی دربار وچ حاضر تھیوݨے وے، مرݨ دے بعد اٹھݨے وے، ول اذاناں سݨ کے کیڑھی شے ہے جیڑھی تہاکوں رب دی مسیت نہیں آوݨ ݙیندی؟ اگر مرݨ دے بعد اٹھݨے، اللہ دے سامݨے پیشی ݙیوݨی ہے، ول کیڑھی وجہ توں تساں دنیا کائنات دے اندر جھوٹیاں قسماں چا کے اپݨے کاروبار چمکیندے ہو؟ اے عقیدہ بݨاؤ آخرت دا کہ مرݨ دے بعد اٹھݨا ضرور ہے، یقین ہے۔ جیڑھے بندے دا اے عقیدہ ہے، او بندہ کݙاہیں مشرک نہیں ہو سڳدا، او بندہ کݙاہیں مجرم نہیں ہو سڳدا، او بندہ کݙاہیں ظالم نہیں ہو سڳدا، او بندہ کݙاہیں اللہ کریم دا نافرمان تے باغی نہیں بݨ سڳدا۔ جیڑھے بندے دا اے عقیدہ ہے کہ مرݨ دے بعد اٹھݨا ضرور ہے۔ اٹھݨے کہ نہیں اٹھݨے؟ ݙیکھو میری طرف۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا کہ نامہ اعمال جیڑھے ویلے تقسیم کیتا ویسی، ݙیکھو میری طرف، میں تہاݙی دعوت دی آمد تک انتظار ہے۔ جوں ہی تہاݙی جسمانی غذا آ ویسی نا، میں اوں ویلے روحانی غذا بند کر ݙیساں۔ ٹھیک ہے نا؟ میں ݙیہدا ٻیٹھاں، دروازہ کھلیا کھڑے، بندے سامݨے کھڑن تھئے، تہاکوں پتہ ہے، اے چیز ایہو جئی ہے، جیلے آئی خوشبو ہر پاسے آ ویسی۔ ایویں ڈھکݨ لاہوݨ دی دیر ہے، تساں آپ ہی محسوس کریسو بھئی ہݨ مولوی صاحب کوں جان چھوڑݨی چاہیدی ہے، لیکن جے تک او غذا نہیں آوݨی، او تک تے تہاکوں ایویں چپ تاں نہیں کرواوݨی۔ اچی آکھو سبحان اللہ۔ تساں ݙیکھݨا میری طرف، اٹھݨے کہ نہیں اٹھݨا؟ ٻولو مارکا، کیا خیال ہے؟ اللہ تعالیٰ نے فرمایا، نامہ اعمال، قرآن سݨنا چاہندے ہو؟ نامہ اعمال جیڑھے ویلے سڄے ہتھ تے ݙتا ویسی، فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ، سڄے ہتھ تے نامہ اعمال ہے۔ قیامت دا ݙینہہ، خوش ودا تھیندے، کھلدا ودے، ہسدا ودے۔ تے سارے رشتہ داریں کوں، سکیں کوں، یکیں کوں، دوستیں کوں، ساریں کوں آہدا ودے، فَيَقُولُ، آہدا کیا ودے؟ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ۔ او میرے رشتہ دارو، قیامت آلے ݙینہہ جمع تھیوݨ آلے ہو، آؤ ݙیکھو تاں سہی میرا نامہ اعمال۔ او اقرءوا كِتَابِيَهْ، میرا نامہ اعمال تے پڑھو، میرا نامہ اعمال میکوں اللہ نے سڄے ہتھ تے ݙے ݙتے۔ اے سارے رشتہ دار رل کے سوال پئے کریندن، تیکوں اللہ کریم نے سڄے ہتھ اچ نامہ اعمال ݙتے، دی وجہ کیا ہے؟ اے جواب اندر کوں جواب پیا ݙیندے، ایندی وجہ ݙسیندا پئے جو اللہ نے سڄے ہتھ تے نامہ اعمال کیوں ݙتے، میݙے اندر کیڑھی خوبی آئی، کیڑھی صفت آئی۔ اے سارے رشتہ داریں کوں جواب پیا ݙیندے، میکوں سڄے ہتھ اچ نامہ اعمال ملے، اوندی وجہ اے وے، إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ۔ میݙا اے عقیدہ ہا، جے تک میں جیندا رہ ڳیا ہاں، اے میݙا عقیدہ ہا جو میں اللہ کوں ضرور ملݨے، میݙی ملاقات اللہ نال ضرور ہووݨی ہے، میں حساب کتاب ضرور پاوݨے۔ ہیں واسطے میں اللہ تبارک و تعالیٰ تے اللہ کریم دے اتے عقیدہ رکھدا ہاں۔ اللہ نے میکوں ہیں واسطے نامہ اعمال سڄے ہتھ تے چا ݙے ݙتے۔ او لوگو، مرݨ دے بعد اٹھݨے، اللہ کریم نے دوبارہ پیدا کرݨے، دوبارہ کھڑا کرݨے۔ امام کائنات نے فرمائے، جیویں بندہ ماں دے پیٹ دے ٻاہر آندے، ایویں زمین دے پیٹ وچوں ٻاہر نکل کے اللہ دی عدالت وچ کھڑا ہوسی۔ امام کائنات نے فرمائے، جسم تے لباس کائنی ہووݨا، اے بندہ بغیر ختنے دے اللہ کریم دی بارگاہ وچ کھڑا ہویا ہے۔ چودھری ہے، نواب ہے، سردار ہے، امیر ہے، غریب ہے، وݙا ہے، چھوٹا ہے، اعلیٰ ہے، ادنیٰ ہے، عربی ہے، عجمی ہے، جیڑھا وی ہے، اے اللہ دی عدالت دے اندر ضرور پیش تھیوݨے۔ اے عقیدہ بݨاؤ، اللہ کریم نے قیامت آلے ݙینہہ دوبارہ کھڑا کرݨے اور اللہ دوبارہ کھڑا کرݨ تے قادر۔ کر سڳدے یا نہیں؟ جیڑھے بندے دے دل وچ قیامت دا خوف ہے، جیڑھے بندے دے دماغ وچ اے ہے کہ مرݨے ہے، وت تیاری کرݨی ہے، وت اٹھݨے ہے، وت اللہ دے سامݨے پیشی ݙیوݨی ہے، او بندہ کݙاہیں اپݨی مرضی دی زندگی نہیں گزار سڳدا۔ توجہ میری طرف۔ اللہ کیویں دوبارہ کھڑا کریسیں؟ بندہ مر ونڄے، ہݙیاں جسم سارا ڳل سڑ ونڄے، یا اللہ کیویں دوبارہ؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، سورت دا ناں سورۃ البقرہ ہے، تریجھا سپارہ ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، میرے نبییں دے وچوں ہک نبی میں ناشتہ پاݨی چا کے سواری تے سوار تھی کے سفر پیا کریندا ہئی۔ اللہ فرمیندے، وینجیں وینجیں وینجیں، گزرجیں گزرجیں، ہک وستی دے وچوں گزرے، جیڑھی وستی دی حالت تے کیفیت اے ہئی جو وستی اجڑی پئی ہئی، وستی دیاں چھتاں ڈھٹھیاں پیاں، کھولے تے کھوکھلے بݨی پئی ہئی وستی۔ أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها۔ اے وستی ڈھٹھی پئی ہئی۔ حضرت عزیر ایں وستی دے وچوں پیا گزردے، نظراں پئے ڳئے نا۔ اللہ فرمیندے، میرا نبی پئے ڳئے تاں میرے سامݨے سوال چا کریندے۔ تے حضرت عزیر دے سوال تے غور کر، رب دا قرآن ہے، تریجھا سپارہ ہے، سورت دا ناں سورۃ البقرہ ہے۔ اللہ دا نبی عزیر آسمان ول نظراں کر کے ٻیٹھا ہویا ہے تے اللہ کریم دے سامݨے سوال ٻیٹھا کریندے۔ سوال دی نوعیت تے غور کر، سوال دی ہیئت تے غور کر، سوال دی کیفیت تے غور کر۔ سوال کیا ہے؟ أنى يحيي هذه الله بعد موتها۔ اے اللہ، میں عزیر نبی دا سوال ہے، ایں اجڑی ہوئی وستی کوں کیویں زندہ کریسیں؟ اللہ تعالیٰ دے سامݨے ایں سوال نہیں سی کیتا، ایں وستی اجڑی ہوئی کوں کون زندہ کریسی؟ اللہ تعالیٰ دے نبی نے اے سوال نہیں کیتا۔ ایندا مطلب ہے عزیر دا اے تاں عقیدہ جو اللہ نے دوبارہ زندہ کرݨے، اللہ دے علاوہ ٻیا کوئی نہیں کر سڳدا۔ اتھاں اللہ دے سامݨے آکھ سڳدا، من یحیی، کون زندہ کریسی؟ حرف من تے من اللہ تعالیٰ دے نبی نے ذکر نہیں کیتا۔ حضرت عزیر آہدا کھڑے، أنى يحيي هذه الله بعد موتها۔ اے وستی کوں دوبارہ زندہ تاں توں کریسیں۔ میں عزیر دا سوال ہے، اے تے ݙسا کریسیں کیویں؟ ایجا چھتاں کیویں آباد کریسیں؟ اے اجڑی ہوئی آبادی کوں کیویں ول آباد کریسیں؟ انہیں رلے ہوئے لوگیں کوں کیویں دوبارہ زندہ کریسیں؟ اللہ کریم نے فرمائے، میرے نبی نے میرے سامݨے سوال کیتے، میں جواب ݙیوݨا، کیا کیتے میں؟ فأماته الله، اللہ نے عزیر نبی کوں موت ݙے ݙتی۔ کیا ݙتی؟ بولو۔ سوال ہے، وستی کیویں آباد کریسیں؟ جواب وچ کیا مل ڳئی؟ کیا مل ڳئی؟ فأماته الله۔ میرے ݙیکھیں ذرا۔ موت مل ڳئی ہے۔ جنب وچ اچھا، ہم ذرا جھلیج۔ اللہ نے کیا ݙتی ہے؟ موت۔ ویسے 100 سال تاں میں آکھݨے جا ہݨ۔ توجہ ہے انشاءاللہ۔ اے نبی واسطے لفظ موت دا ذکر اللہ کریم نے قرآن پاک وچ کیتے۔ اے جلسے سݨݨ دا فائدہ، پتہ ہوندے نا، معلومات ہوندی ہے۔ دینی پروگرام وچ، خاص کر جمعے دے خطبے وچ بندہ اول وقت وچ ونڄے، علماء دے سارے بیانات سݨے تے بندہ ادھا عالم بݨ ویندے۔ تے ول بندہ جݙاں ہی کوئی کم کرݨ پوندے، ہزار واری سوچیندے۔ ایویں دھنگ دے دھنگ بݨے ودے۔ جمعے والے ݙینہہ وی تے پورے 1:30 وڄے لت رکھݨی ہوندی ہے نا مسیت وچ۔ پہلے ویسوں تاں نانگ نہ کھا چھوڑے۔ جلسے ہی اساں جلسے کرویندے ہیں، لیکن انتظامیہ کے فون تے رابطہ ہوندے۔ دیگاں کیلے ہوسن، خرید کیلے چلسی، تاکہ اوں ٹائم ویسوں تے ولا لوگیں کوں آکھسوں اساں جلسے تے ڳئے ہاسے۔ پروگرام سݨائے ویندن، دین دا وعظ کیتا ویندے، تاکہ ٹائم نال آ کے قرآن حدیث دا وعظ سݨو اور اپݨے عقیدے دی اصلاح کرو۔ اللہ تعالیٰ نے حضرت عزیر کوں کیا ݙتی؟ بولو سارے، کیا ݙتی؟ فأماته الله، موت ݙے ݙتی۔ ایندا مطلب ہے نبییں تے وی موت آندی رہندی ہے کہ نہیں آندی؟ موت آندی ہے یا برقع وٹا ویندے رہندن؟ موت آندی ہے یا اوڈھر تھی ویندے رہندن؟ موت آندی ہے۔ کیا آندی ہے؟ اتھاں اللہ نے ایں نہیں فرمایا، فأنامه الله۔ عزیر کوں اللہ نے نندر ݙتی ہے؟ نہیں، نندر دا ذکر نہیں، حالانکہ نندر تے موت تقریباً ملدیاں جلدیاں چیزاں ہن۔ اللہم باسمک اموت و احیا، سمدا پیا ہوندے تے آہدا پیا ہوندے میں مردا پیاں۔ الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا۔ اے اٹھدا پیا ہوندے نندروں تے آہدا پیا ہوندے مرݨ کے پیا اٹھداں۔ موت تے نندر برابر دا معاملہ ہے۔ اللہ اتھاں لفظ ذکر کر سڳدا، فانامہ اللہ۔ اللہ کریم نے عزیر کوں نندر ݙے ݙتی ہے؟ نہیں، نہیں۔ اللہ فرمیندے، فاماتہ اللہ۔ اللہ کریم نے حضرت عزیر کوں موت ݙے ݙتی ہے۔ تے موت ݙیوݨ دے بعد جیڑھے ویلے اللہ کریم نے اٹھائے، ثم بعثہ، اللہ نے اٹھائے، اللہ نے فرمایا، کم لبثت عزیر، اے ݙسا کتنا عرصہ اتھاں رہ ڳئیں، جیڑھی جگہ تے رہ ڳئیں، اتھاں چوکھا عرصہ لڳ ڳئے۔ حضرت عزیر جواب ݙیندن، لبثت یوما او بعض یوم۔ اے اللہ کریم، میں عزیر دا گمان ہے، میݙا خیال ہے، یا تاں ݙینہہ دا کجھ حصہ گزر ڳئے یا پورا ݙینہہ گزر ڳئے۔ اللہ نے فرمایا، بل لبثت مائة عام۔ عزیر، کیہو جیہاں باتاں کریندیں، میں اللہ تیکوں آہداں، توں اتھاں 100 سال دا عرصہ رہ ڳئیں۔ کتی؟ تے عزیر نبی کیا جواب ݙتے؟ ݙینہہ یا ݙینہہ دا کجھ حصہ۔ تے رب کیا جواب ݙتے؟ نبی وی اپݨے دعوے چ سچا ہے تے رب وی۔ ٻولو۔ نبی اپݨی جا تے سچا ہے تے اللہ سچے نیں یا کائنا ݙوہیں؟ ٻولو۔ ݙینہہ رہ ڳیاں یا ݙینہہ دا کجھ حصہ رہ ڳیاں، کتی عرصہ رہ ڳئے عزیر نبی؟ سارے ٻولو۔ 100 سال دا عرصہ رہ ڳئے۔ رہ وی زمین دے اُتے ڳئے۔ تلے نہیں، زمین دے وچ نہیں، زمین دے اندر نہیں، اُتے رہ ڳئے۔ تے کتی سال رہ ڳئے؟ ٻولو۔ اللہ دا نبی عزیر 100 سال دا عرصہ زمین دے اُتے رہ ڳئے۔ ایں 100 سال دے عرصے چ ݙینہہ وی انج رہ ڳئے تے راتاں وی انج رہ ڳئے۔ 100 سال دے عرصے چ گرمی وی انج رہ ڳئی ہے تے سردی وی انج رہ ڳئی ہے۔ 100 سال دے عرصے چ دھپ وی انج رہ ڳئی ہے تے چھاں وی انج رہ ڳئی ہے۔ 100 سال دے عرصے چ ہواواں وی چلدیاں رہ ڳئن تے اندھاریاں وی انج رہ ڳئن۔ دنیا کائنات دے پرندے چہل پہل رہی رہ ڳئن۔ ساری کائنات دا نظام چلدا رہ ڳئے۔ 100 سال دا عرصہ حضرت عزیر زمین دے اُتے لیٹیا ہویا ہے، لیکن چلدی تے گھلدی ہوا دا پتہ کوئی نہیں۔ عزیر نبی 100 سال دا عرصہ زمین دے اُتے رہ ڳئے، لیکن ابھرݨ والے ݙینہہ دا پتہ کوئی نہیں، نہ سورج دے طلوع دا پتہ ہے، نہ سورج دے غروب دا پتہ ہے، نہ ݙینہہ دا پتہ ہے، نہ رات دا پتہ ہے۔ او لوگو، جیڑھا نبی زمین دے اُتے ستا ہویا ہے، ݙینہہ رات دا پتہ نہیں لڳ سڳیا، تے جیڑھا زمین دے اندر ونڄ سمے تے اوندے اُتے موت آ ونڄے تے مݨا مݨ مٹی اُتے آ ونڄے تے ہووے وی عام بندہ، نبی وی نہ ہووے، او کیویں سمجھ سڳدے؟ اوکوں کیویں پتہ ہے میݙی قبر تے چیڑی ہے یا چیڑا ہے؟ اوکوں کیویں پتہ ہے میݙی قبر تے ابا ہے یا اماں ہے؟ اوکوں کیویں پتہ ہے جو دنیا دا نظام کیڑھا ہے؟ اوکوں کیویں پتہ ہے جو کیڑھا اولاد آلا ہے یا کیڑھا بے اولاد ہے؟ جتنا مرضی دالیں دے چھٹے مارو، اوکوں پتہ نہیں ہوندا۔ جتنا مرضی پاݨی دے چھڑکا کرو، اوکوں پتہ نہیں ہوندا۔ جتنا مرضی چھڑیاں دے پوترے ودے پورو، اوکوں پتہ کائے نہیں ہوندا۔ عزیر نبی زمین دے اُتے ستا ہویا ہے، ایکوں جیڑھے ویلے پتہ نہیں لڳ سڳیا، اللہ نے نبی کوں پتہ نہیں لڳݨ ݙتا، تے امتی کوں کیویں پتہ لڳ سڳدے؟ ہر شے دا پتہ ڄاݨݨ والا اللہ ہے، ہر شے پردے دے پرلے پاسے سمجھݨ والا اللہ ہے، ہر شے غیب دی تے ہر بات دی باریک بینی کوں ڄاݨݨ والا اللہ ہے۔ وعندہ مفاتیح الغیب لا یعلمھا الا ھو۔ غیب دیاں باتاں، اڳوں پچھوں دیاں باتاں، مستقبل دیاں باتاں ڄاݨݨ والا ہے تاں صرف اللہ کریم۔ ٻولو کوݨ ہے؟ کتی عرصہ رہ ڳئے؟ سݨنا چاہندے ہو؟ کتی عرصہ رہ ڳئے؟ لوگ اکثر سمجھی ودے ہوندن، مولوی نکمے ہن، سر کھا لاندن۔ ہیں؟ اللہ دی قسم ہے، مولوی دی کمیں کوئی نہیں ہوندے۔ اے تے تہاݙے ساݙے اپݨے خیر دی ڳالھ ہے نا۔ قرآن اگر سݨݨ واسطے اللہ ساکوں توفیق چا ݙیوے تے سودا مہانگا نہیں۔ آ ڳئے کرو، وقت کڈھ گھدا کرو، قرآن سݨ گھدا کرو۔ موٹر سائیکل چلدی دی ٹیوننگ نہ کراؤ تے موٹر سائیکل چلݨ دے قابل نہیں رہندی۔ گاݙی دی وی اگر تساں ٹیوننگ نہ سنبھالو تے گاݙی وی روڈ تے چلݨ دی قابل نہیں ہوندی۔ تے جیڑھا بندہ اپݨے ایمان دی ٹیوننگ نہ کرے تے قرآن دا وعظ نہ سݨے، بندہ وی چلݨ دے قابل نہیں رہندا۔ ایمان دی تجدید کروائی کر، ٹیوننگ کروائی کر، گریس کروایا کر ایمان۔ محفلاں جتھاں سݨے، قرآن حدیث دے پروگرام جتھاں سݨے، خیر باد آکھیا کر سارے کم کار کوں۔ دنیا دے کم تھوڑی مکدن، جیلے روح نکلسی وت کئیں کرݨے؟ لڳا ڳیا کر، قرآن دے پروگرام سݨیا کر، ونڄ کنے شرکت کیتی کر، اپݨی آخرت کھری کیتی کر، علماء دیاں زیارتاں کیتیاں کر، تاکہ ایندے بدلے اچ اللہ تہاݙے ساݙے کاروبار تے فصلیں تے گھریں تے رحمت نازل کرے۔ توجہ ہے انشاءاللہ؟ حضرت عزیر کوں اللہ سئیں کتنا عرصہ سمھایا؟ ٻولو۔ 100 سال۔ ہݨ ݙیکھیں، سوال اے آ وستی کوں کیویں پیدا کریسیں، کیویں زندہ کریسیں، انہیں اچ کیویں روح پیدا کریسیں؟ ہݨ اڳلی ڳالھ سݨ۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی جواب ݙیواں؟ جی اللہ ݙے۔ تساں سݨنا چاہندے ہو جواب؟ ݙیہدے ٻیٹھے ہو میرو؟ اللہ نے فرمایا، پہلے ایں کر، فانظر الیٰ طعامک و شرابک لم یتسنہ۔ اے جیڑھا اپݨے کھاݨے پیݨے دا سامان تے ناشتہ چا کے آیا ویں، میرا عزیر، پہلے اپݨے ناشتے تے کھاݨے پیݨے دو نظر کر۔ حضرت عزیر نے نظر کیتی ہے تے لم یتسنہ، ناشتہ حضرت عزیر نبی دا تازہ لاتھا ہویا ہے، فریش لاتھا ہویا ہے، جیویں ہݨے ہݨے تازہ تیار تھیا ہوئے، عرصہ کتھے گزریا پئے۔ سارے کیوں نہیں ٻولیندے؟ سارے ٻولو۔ عرصہ کتھے گزریا پئے؟ تے ناشتہ کیویں لاتھے؟ اللہ، کیویں؟ تازہ لاتھا ہویا ہے، عمدہ لاتھا۔ اے ݙیکھیں، اتھاں میں تیکوں ہک ڳالھ سمجھیساں، اگر تیں سمجھی تاں۔ ناشتہ لاتھا ہویا ہے تے فریش لاتھا ہویا ہے، دلیل پئی بݨدی ہے۔ اے ݙیکھیں، علماء دی موجودگی اچ اے دلیل پئی بݨدی ہے، جیڑھا بندہ مر ونڄے، مرݨ دے بعد اگر اللہ چاہوے تاں کہیں کوں ایویں تر و تازہ رکھ سڳدے جیویں عزیر دا ناشتہ تر و تازہ ہے۔ سمجھ آئی نہیں آئی؟ مرݨ دے بعد قبریں اچ جسم وی تر و تازہ رہ سڳدن۔ اللہ چاہوے تاں جسم کوں اللہ کریم ڳلݨ سڑݨ کے بچا سڳدے، جیویں عزیر نبی دے ناشتے کوں ڳلݨ سڑݨ کے بچا چھوڑے سی۔ اڳلی ڳالھ سݨ، اللہ فرمیندے، وانظر الیٰ حمارک، اے میرا پیغمبر، ذرا اپݨی سواری دو ݙیکھ، اپݨے خچر دو ݙیکھ، جیندے اتے چڑھ کے آیا ویں۔ حضرت عزیر اپݨی سواری دو ݙیہدن، سواری تے خچر دا حال ایویں بݨیا پئے جیویں اجڑی ہوئی وستی دا حال بݨیا پیا۔ سواری تے وستی دا حال برابر تھیا کھڑے، سغراند رلی کھڑی ہے، معاملہ ہکو جیہاں تھیا کھڑے، جیویں وستی دی تصویر ہے، ایویں خچر دی تصویر ہے۔ اللہ نے فرمایا، عزیر، تیرے سوال دا جواب پیا ݙینداں، سواری تے غور کر، ذرا ݙیکھ تاں سہی، کیف ننشزها ثم نکسوها لحما۔ اللہ نے منٹاں منٹاں دے اندر سواری تے ہݙیاں بݨائن، اللہ نے ہݙیاں لا کے گوشت چڑھائے، جیڑھے ویلے ہݙیاں لڳ ڳئن، گوشت چڑھ ڳئے، اللہ نے سواری بݨا چھوڑی ہے تے سواری بݨ کے حضرت عزیر دے سامݨے آ ڳئی ہے۔ فلما تبین لہ، جیڑھے ویلے سواری بݨ ڳئی ہے تے عزیر دے سوال دا جواب واضح ہو ڳئے، حضرت عزیر آہدا کھڑے، قال اعلم ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ سئیاں۔ قاری القرآن قاری محمد یاسین حیدر صاحب۔ حضرت عزیر آہدن، من ڳیاں، میں ڄاݨ ڳیاں اللہ سئیاں، ان اللہ علی کل شیء قدیر، توں ہر شے کر سڳدیں۔ ایویں یا نہ؟ ٻولو، اوندے واسطے کوئی ہے مشکل؟ اوندے واسطے کوئی ہے مشکل؟ رب قادر مطلق ہر شے تے۔ چڑیاں توں باز مرا سڳدے۔ ایویں یا کائنا؟ او جیڑھے ویلے چاہوے، جو چاہوے کر سڳدے۔ اوندے اتے کیا اعتراض کریندے ہو کہ دوبارہ کیویں پیدا کریسی؟ اللہ فرمیندے، وَيَفْعَلُ اللَّهُ مَا يُرِيدُ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ اڳلا مسئلہ رب نے سمجھائے۔ حالانکہ جیڑھے ویلے کوئی چیز نویں بݨیندی ہے، بݨاوݨ بڑا مسئلہ ہوندے۔ نویں چیز بݨ ڳئی ہے، نویں بݨی ہوئی شے اگر وت ڈھہہ پووے، انہیں بنیادیں تے دوبارہ بݨاوݨ مسئلہ نہیں ہوندا۔ اللہ فرمیندے، میݙے سامݨے اعتراض ودے کریندے ہو جو بندے کوں دوبارہ کیویں کھڑا کریسیں؟ پہلے اے تاں ݙیکھو ہاں، پہلے تہاݙا نام و نشان ہی کائنا، تہاݙا تذکرہ ہی کائنا، تہاݙا ذکر ہی کائنا، تہاݙا وجود ہی کائنا۔ هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا۔ جیڑھے ویلے تہاݙا نام و نشان ہی کائنا، اوں ویلے تہاکوں اللہ کریم نے ہک گندے تے پلیت قطرے کنے پیدا فرمائے۔ جیویں پہلی دفعہ رب تہاکوں پیدا کرݨ تے قادر ہے، ایویں دوبارہ قیامت آلے ݙینہہ وی اللہ کھڑا کرݨ تے۔